صلاۃ اللہ سلام اللہ علیک یا رسول اللہ۔ پاݨی ٹھڈا ہے با؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آؤ سئیں، وعلیکم السلام، غلام شبیر صاحب۔ خوش ہو؟ ٻہو۔ اللہ دی رحمت۔ پاݨی پیندے وے؟ نہ، بس میں ہݨ پی کے پڑھاں۔ بسم اللہ۔ میں پی گھناں؟ پی گئے۔ ٻیا خیر ہے سئیں؟ اللہ دی رحمت، شکر۔ خوش ہو؟ کرنا ترس اللہ سوہݨے دا۔ پاݨی بڑا ٹھڈا ہے، گھڑے دا ہے؟ جی جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور خیر ہے سئیں، ٹھیک ہو؟ الحمدللہ۔ ٹھیک ہے؟ شکر ہے۔ ٹھیک ہے؟ اللہ سئیں احسان۔ اللہ تہاݙی حیاتی بخشے، خیر ہووے، سلامت۔ پاݨی پیسو؟ پاݨی پیتے ٻیٹھے ہوں۔ اچھا۔ ٹھیک ہے۔ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا احسان ہے۔ خیریت، خوش ہو؟ اللہ سوہݨے دی، اللہ بخشے، خیر ہووے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ خدا دی کرم نوازی ہے، اللہ پاک پاک۔ اللہ پاک سلامت۔ حضور ساݙا عرض ہے۔ جی ہاں۔ نوجوان پنج نیتیں انہیں کرݨ والے آمدنی دریہہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ برکت کائنی۔ توبہ۔ دعا منگدے ہیں اللہ کنے حق حلال دا روزی ہے۔ آمین۔ ٻالیں کوں تربیت کریندے ہیں، قرآن شریف پڑھو، قرآن پڑھو، نمازاں پڑھو، اللہ اللہ کرو۔ سوہݨی ڳالھ۔ اڄ دور ٻہوں اوکھے ہن۔ توبہ ہے۔ کئی منیندن، کئی منیندے نہیں۔ اساں ہک واری اپݨے متعلق ہݨ سوچوں، پیر سئیں کولوں ونڄوں، دعا پنوں، میری آمدنی ہے، جیویں امدی ہے تے ویندی اوویں پئی ہے۔ جی ہاں، مہنگائی جو ہے اصل وچ۔ بس۔ مہنگائی وی ہے، برکت ہی ہٹی ویندی رہندی، جتھاں نماز کائنی، قرآن کائنی، جی، جی، جی۔ اتھاں برکت ہی کائنی ہوندی۔ بس، اتھاں ہک واری وسو تاں لنگھ آیا، خیر۔ شالا خیر، لوڑ خیر دی سئیں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ گزارش ہے بزرگو، نماز تے پڑھدے وے خیر خوشی نال۔ اللہ۔ دعا ہی منگسوں۔ جی ہاں۔ لیکن ہک نکی جئی گزارش ہے، جیڑھا کم اساں آپ کریسوں نا، جی، جی۔ اوندا فائدہ ڈھیر ہے۔ جی۔ میری ڳالھ سمجھدے پئے؟ جی۔ دعا تہاݙے واسطے میں منگاں، اے ڳالھ ٹھیک ہے، تساں آپ منگو، اے ٹھیک ہے۔ جی۔ لیکن ایندے نال اساں مناجات کرݨا۔ ٹھیک ہے۔ اساں اللہ سئیں کوں راضی کرݨ دی کوشش کرݨی۔ کوشش کرݨی۔ اساں اپݨے رٹھے ہوئے رب کوں مناوݨا۔ مناوݨا۔ سبحان اللہ۔ ٹھیک ہے۔ جی۔ ول حدیث پاک وچ آندے کہ اگر بندہ کثرت نال استغفار کرے، جی۔ اللہ پاک اوندی بے برکتی کوں دور فرمیندے، اللہ پاک اوندے رزق وچ برکت پیندے، اللہ سئیں معاملات وچ آسانیاں پیدا فرمیندے، اللہ سئیں گھر بار وچ برکتاں پیندے۔ اے استغفار دی برکت ہے۔ سبحان اللہ۔ ویسے وی بندہ خطا کار ہے۔ بالکل۔ انسان کنے غلطی تھی ویندی ہے، کوتاہی تھی ویندی ہے، خطا تھی ویندی ہے۔ ویسے وی ساݙے پیر و مرشد، ساݙے بزرگ ساکوں اے وظیفہ ݙسیندن وی رات دا سمدے ویلے، جی، ہک تسبیح لازمی استغفار دی پڑھ ستے کرو۔ ٹھیک ہے۔ ایں واسطے جو نیندر جیڑھی ادھی موت ہے۔ موت ہے، واقعی۔ کوئی پتہ کائنی سویرے اٹھسوں یا نہ اٹھسوں۔ نہ اٹھسوں، واقعی ڳالھ ہے۔ تے رات دا استغفار جو کیتی پیوسوں، تے، جی، نبی سئیں دا فرمان ہے، التائب من الذنب کمن لا ذنب لہ، گناہ کنے توبہ کرݨ والا ایویں ہے جیویں کوئی گناہ کیتا ہی کائنی۔ کائنی۔ ٹھیک ہے جی۔ اچھا، جیڑھی تساں ڳالھ کیتی بے برکتی والی، اوندا وی حل نبی سئیں خود ݙسے۔ جی۔ اساں اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی احادیث طیبہ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت کوں ݙیکھوں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے وی استغفار دی ترجیح ݙتی ہے لوگاں کوں۔ جی۔ استغفار کرو۔ اچھا، ول ساݙے بزرگ ہک طریقہ کار ݙسے، اگر بندہ 1200 دفعہ، جی، روزانہ استغفار پڑھے، اوکوں کݙاہیں اے مالی پریشانی آ ہی نہیں سڳدی۔ ٹھیک ہے۔ اچھا، 1200 دفعہ ہݨ بندہ ہک ٹائم ٻہہ کے پڑھے، جی، تے یقیناً گھنٹہ ݙیڈھ گھنٹہ لڳ ویسی۔ لڳ ویسی۔ او بندے کن اتنا ٹائم کائنی۔ ہاں۔ ٹھیک ہے۔ جی۔ اچھا، ول ہی 1200 کوں تساں پنج نمازاں تقسیم چا کرو۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ او بݨدے تقریباً 240۔ جی ہاں۔ اچھا، 240 دی بجائے تساں 250 پورا چا کرو۔ جی ہاں۔ اول آخر، نماز دے بعد۔ جی ہاں، اول آخر درود شریف چا پڑھی۔ ٹھیک۔ درود شریف توں بعد طاق دفعہ پڑھو، ترائے دفعہ، پنج دفعہ، ست دفعہ۔ درود پاک جیڑھا تہاکوں آندا ہووے۔ سبحان اللہ۔ درود ابراہیمی پڑھو، جی۔ نماز والا درود پڑھو، جی۔ درود و سلام پڑھو، صلوۃ و سلام پڑھو۔ سبحان اللہ۔ جیڑھی شے تہاکوں آندی ہے، جی۔ او تساں پڑھ کے، ٹھیک۔ اوں توں بعد تساں استغفار پڑھو۔ ٹھیک۔ اچھا، او 250 دفعہ جیلے پڑھسو نا، اچھا، صرف استغفار ہی پڑھ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ پڑھ سڳدے ہو۔ جی۔ لیکن بہتر ہے تساں پورے الفاظ پڑھو، استغفر اللہ تعالیٰ ربی من کل ذنب و اتوب الیہ۔ اچھا، ساݙے پیر سئیں اتنا سہولت نال ݙسیندن، آپ فرمیندن اگر کہیں کوں عربی دے الفاظ نہ آندے ہون تاں او اے چا آکھے، اللہ سئیاں میری کل گناہ کنے توبہ۔ بڑے سوہݨے الفاظ، اللہ سئیاں میری کل گناہ کنے توبہ۔ تے اے استغفار جیڑھے میں الفاظ پڑھے، او وی ایویں ہن۔ استغفر اللہ تعالیٰ ربی من کل ذنب و اتوب الیہ۔ اللہ سئیاں جتنا میرے گناہ تھی ڳئے، میں سارے گناہ کنے معافی منگداں، توں میکوں معاف کر۔ تے یقیناً اللہ سئیں کرم فرمیسی، سارے گناہ معاف تھیسن۔ جیلے گناہ معاف تھیسن، بے برکتی آپے ٹل ویسی، مصیبتاں ٹل ویسن، پریشان۔ باقی ایں ڳالھ دے بارے پریشان نہ تھیسو بھئی اساں اتنا آمدن ہے تے اوندے باوجود پریشان ہے۔ پریشانی ہے، اوندی وجہ ہے کہ بزرگ فرمیندن، دریں دنیا کسے بے غم نہ باشد، گر باشد بنی آدم نہ باشد۔ کہ دنیا دے اُتے رہ کے کوئی انسان آکھے کہ میکوں کوئی ٹینشن کائنی، کوئی پریشانی کائنی، کوئی ݙکھ کائنی، تو اوکوں آکھ ݙیو توں انسان نہیں، توں فرشتہ ہیں۔ سبحان اللہ۔ ہووے انسان تو اوکوں ݙکھ تکلیف نہ ہووے، تھی نہیں سڳدا۔ لازماً ہے۔ اوندا ولا حل ہی نبی سئیں اساکوں ݙسے کہ اساں استغفار کثرت نال کروں، اللہ سئیں ساݙے ݙکھ ٹال ݙیسی انشاءاللہ تعالیٰ۔ اے معمول بݨا گھنو، آپ ہی پڑھو۔ اپݨے ٻچیں کوں ترغیب ݙیو، پنج وقت نماز پڑھن، نماز توں بعد استغفار دی کثرت کرن۔ بچوں تربیت کریندے ہیں۔ بس اساں تاں ایویں، حالانکہ اللہ پاک سب ڈھیر ݙیندا پئے، حیاتی ہونے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ بے برکتی سارے چیزی پئے، ساݙے کول جو نماز کائنی نا۔ جی، جی۔ نماز ہووے، گھر تے نماز ہووے۔ ہک بندہ جتھاں 45 بندہ پڑھدا پئے، ایہو سنبھلدا پئے، تے ہک بندہ نماز پڑھے، تے باقی ستے پئے رہون۔ کجھ نہیں بݨدا۔ کجھ نہیں بݨدا نا۔ جی، ڳالھ تے ہے سئیں۔ ول جیڑھا گھر دا سربراہ ہے نا سئیں، او گھر دا آکھݨ تاں فرض ہے سئیں۔ ہاں۔ جیڑھا گھر دا وݙا ہے، او گھر دا وݙا نہیں، سمجھو، او بادشاہ ہے۔ جی ہاں۔ جیڑھے گھر والے ہن، اوندی رعایا ہے۔ بالکل۔ تے ہر رعایا دے بارے اوندے بادشاہ کنے پچھا ویسی۔ بالکل۔ کوئی ݙکھا ہا، کوئی بکھا ہا، کوئی رکھا ہا، کوئی جیویں ہا، نماز پڑھدا ہا، نہ پڑھدا، اوندی جواب دہی وݙے کنے، سربراہ کنے پچھا ویسی کہ یار توں ترجیح کرے نا۔ منݨ والی ڳالھ ہی ہووے تاں۔ ہاں، من نہیں صحیح۔ من منی جی ضروری ہے۔ ہاں، ڳالھ تے اے ہے۔ میں تاں صرف کئی دفعہ ہکے پچھے ایہو کجھ آکھیا، میݙا اللہ، میں تھک ڳیاں آکھ آکھ، توں ڄاݨ تے تیری مخلوق آ ڄاݨ۔ اچھا، دعا منگدے ہیں اللہ سئیں سارے تے کرم کرے، انشاءاللہ۔ اور یقینی طور تے اللہ سئیں دعائیں کوں قبول فرمیندے۔ آمین۔ اساں تے گناہگار ہیں۔ چلو اللہ سئیں اپݨے پاک نبی دے صدقے، اپݨے آل پاک دے صدقے، نبی سئیں دے آل دے صدقے انشاءاللہ تعالیٰ سارے گناہ معاف فرمیسی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم مغفرتك أوسع من ذنوبي ورحمتك أرجى عندي من عملي. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد۔ اللہ سئیاں، ساݙے بزرگ، ساݙا چاچا غلام شبیر ساݙے کنے ٹر کے آئے۔ اللہ سئیاں، ساݙے گناہیں دو نہ ݙیکھ، اپݨی رحمت دو ݙیکھ، اپݨے محبوب دی رحمت دو ݙیکھ۔ میرا اللہ، ساݙے گناہیں کوں معاف فرما، ایندے حال تے ترس فرما۔ اے جیڑھی آس گھن کے، اللہ سئیاں، ایندی آس کوں پورا فرما۔ اساں کجھ وی نہیں میرے مالک، توں سب کجھ ہیں۔ اساں کجھ نہیں کر سڳدے میرے مالک، توں سب کجھ کر سڳدیں۔ يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد۔ ایں نہ سوچائے بھئی توکوں تعویذ نہیں سے ݙتا۔ جی ہاں۔ اے دعا جو کیتی سے، اے ہر بیماری دا علاج ہے۔ آمین۔ جے اللہ سئیں قبول چا کرے، تے ایویں سمجھو سارے ݙکھڑے ٹلے ویسن۔ آمین۔ باقی آپ مہربان ہے، جیڑھا توکوں وظیفہ ݙسے سے، ٻہوں وݙا خزانہ ہے۔ ٹھیک ہے۔ اے کریسو تے انشاءاللہ تعالیٰ ٻہوں فائدہ تھیسی۔ انشاءاللہ۔ ٹھیک ہے سئیں۔ استغفار تے تسبیح میں پڑھدا۔ ہاں۔ بھائی کثرت۔ 2 وڄے کنے اردو تے، حالانکہ ݙینہہ کوں تاں ٻالی قرآن شریف پڑھدی ہے۔ میں 2 وڄے کنے تسبیح پڑھ کے جیڑھے تھک پیا، قرآن شریف دی منزل ٻہہ پڑھدا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ دی۔ سوہݨی ڳالھ۔ سوہݨی ڳالھ۔ ݙینہہ کوں ٻال پڑھدی ہے۔ ایویں سمجھ۔ سوہݨی ڳالھ۔ اللہ پاک۔